ہاں، ینزل للمکتوبہ، باب ینزل للمکتوبہ۔ وقتی کہ فرضیں رکعتانی وانگ ءِ وقت کیتیں، گڑا چہ وتی سواری ءَ ایر بکپی۔ راوی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت کن کہ رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو علی الراحلہ یسبح۔ وتی سواری ءَ سوار ات و راہ کہ ما ہمراہ اتیں و راوی دگہ کسے نہ انت۔ عامر ابن ربیعہ چہ صحابیانی جماعت ءَ بزرگوارے۔ قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو علی الراحلة یسبح۔ وتی سواری ءِ سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمایت و نماز وانان ات۔ یؤمی برأسه قبل أي وجهة توجه۔ قبل أي وجه توجه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی سواری ءِ سرا نماز وانان ات یک پیم۔ و سر ذریعہ اشارہ ای کو رکوع سجدہ یعنی۔ گوہی دیم ہر گوری ببوتی پرکی نیست ات، پرواہی نیست ات۔ و انگا ہم انچیں چیزے کہ پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم روا بوتا و عملے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا شمارا دست کپتا، ای حکم پہ کلینا ہمشی۔ و شما ہم وتی نفلیں نمازاں بکنے، جہاز سوار بوتے، نیت بگر چار رکعت، اگر اللہ نصیبہ کرتا، فرض کن سورہ بقرہ شروع کن، چہ ادا پہ دبئی سفر تا، ایوکا سورہ بقرہ تی نیمہ راہ تر بس۔ ہمے پیما دگی باز بواں۔ رکوع سجدہ اشارہ بکن، تحیات اشارہ بکن۔ وضوی تازہ کرت، تحیت الوضو بواں، ادرا جائزیں خبر۔ یؤمی برأسه قبل أي وجه توجه، کجام گورے کہ دیم بوت پرواہ نیست۔ اول دیم قبلہ یات، بل راہ پہ راستہ گیشت، پرواہ نہیں، نماز نہ پرشت۔ ہاں، یک چیزے ہست۔ ولم يكن رسول الله صلى الله عليه وسلم يصنع ذلك في الصلاة المكتوبة۔ فرضیں نمازانی رکعتانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے پیم نہ وانتا۔ گڑا آئی واسطہ اللہ رسول تشریف فرما بوتا، چہ وتی الاکا جہل و پدا فرضانے وانتا و دیما شتا۔